Bonsoir mes chers élèves, j'espère que vous allez bien. مرحبا بكم في فيديو جديد معنا في درس l'adjectif qualificatif والأنواع ديالو. غنشوفوا الدرس ديال l'adjectif qualificatif والأنواع ديالو اللي هما دو تيب، نوعان، كينقسم على جوج الأنواع. كاين l'adjectif qualificatif épithète et adjectif qualificatif attribut. هنا غنشوفو شنو هو الابيتيت، شنو هو الاتريبي، الفرق اللي بيناتهم وكيفاش تعرف واش ابيتيت ولا اتريبي. يعني واخا تكون ما كتقنش اللغة الفرنسية وغير متمرس. نبداو ان شاء الله تعالى دي زيكزامبل. ابيتيت، اكزامبل ديال ان adjectif épithète, qualificatif épithète. Un exemple, la voiture rouge. نتفكروا نديروا واحد هذا نهضروا على l'adjectif بعجالة. l'adjectif كما كتعرفوا باللغة العربية وهو النعت. دونك ملي كنشوف كنبغي نحدد لادجيكتيف اوتوماتيكمون خصني نحدد لو نون. دونك la voiture rouge. La, c'est un déterminant. Voiture, c'est un nom. Rouge, c'est un adjectif. Déterminant plus nom plus adjectif. دونك هنا اش كنشوفو؟ هذه السيارة الحمراء. لا، ولا كنقولوا بالعربية عفوا اللغة العربية كنقولوا فيها السيارة الحمراء. دونك باش درت النعت للسيارة، باش ميزت السيارة من السيارات مثلا كاينين 5 ولا 6 ولا شوف شحال، يعني عطيتها واحد الصفة وواحد النعت باللون ديالها. السيارة الحمراء، la voiture rouge. Donc rouge c'est un adjectif. وبالمناسبة يعني كاع لي couleurs ce sont des adjectifs. Donc la voiture rouge. هذا un exemple بالنسبة للإبيتيت. نشوفو l'exemple بالنسبة للadjectif qualificatif attribut. La voiture est rouge. La voiture est rouge. Donc اش كنلاحظوا هنا؟ ندير واحد الزوم شويه على ديك la voiture est rouge. فوالا اش كنلاحظوا هنا؟ Là c'est un déterminant. Voiture بطبيعة الحال c'est un nom، يعني سيارة. Rouge، voilà la voiture rouge يعني النعت هذا صفة، يعني c'est un adjectif. سهلة. Et c'est un verbe être. مي هنايا الفرق ما بين épithète و attribut هو ما بين لو نون épithète كيجي لو نون ديريكتومون كيكون على l'adjectif. بالنسبة للاتريبي كيكون ما بين لو نون و l'adjectif كيكون ان فيرب، وكنسميوهم بطبيعة الحال اللي غادي نوريكم دابا لي فيرب ديتا. يعني دونك غتقرا التكست ديالك يقول لك مثلا جبد ليا ان يعني سولين مثلا ان فراز اللي هي يكون فيها adjectif qualificatif attribut ولا epithet. الفرق بيناتهم اللي غنبغي نوريك هو غتكون نتايا انتيليجون، غيبان لك بان الوسط اللي ما بين لو نون و l'adjectif كيكون فيرب ديتا. فوالا هذا هو الفرق ما بين epithet و attribut. attribut ديما وسط كاين ان فيرب ديتا ديما.
Donc, نشوفوا les verbes d'état. Les verbes d'état هما كالتالي. كاين verbe les verbes d'état كاين être, كاين avoir l'air, كاين passer pour, كاين sembler, ensemble, moins verbe sembler, verbe paraître, verbe rester, verbe demeurer. هادو ce sont des verbes d'état. زدت لكم اللي كيكون متداول ديما في لي فيرب ديتا. غنعطيكم دي زيكزامبل على الدرس ديال الادجيكتيف كاليفيكاتيف على ليبيتيت ولا الاتريبي. بهاد لي زيكزامبل بحال هادو وهذا غتفهموا الدرس مزيان وساهل، ولا ما فهمتيش راه خاصك ما يمكنش ما تفهمش، ما يمكنش. دونك بالنسبة للإبيتيت adjectif qualificatif épithète. Mon petit frère. Mon petit frère. فين هو le nom هنايا؟ Bien sûr c'est frère. فين هو l'adjectif؟ C'est petit. هذا هو l'adjectif. حنا باش نعتنا ولا باش كيفاش عطينا الصفة هاد لو فغيغ هذا بأنه أخي الصغير، يعني أخي الصغير بوتي فغيغ، يعني لو نون سي فغيغ بوتي أدجيكتيف. في أتريبي مون فغيغ إي بوتي، يعني أخي الصغير يا أخي إنه صغير، يعني mon frère est petit. جا هنا le nom هو frère، l'adjectif c'est petit، وجا وسط منهم bien sûr un verbe d'état، un verbe d'état. عفوا. بالنسبة la deuxième phrase, le temps bon. Le temps bon. Déterminons plus temps, c'est un nom. Beau, c'est un adjectif. Donc, الوقت جميل أو il fait beau ولا المهم كيفاش كيقولوا في العربية le temps bon. ملي كنجيو l'attribut كنلقاو le temps est beau. Le temps est bon. اش لقينا ما بين le nom و l'adjectif؟ لقينا un verbe. Donc ديما l'attribut كيكون ما بين le nom و l'adjectif كيكون un verbe d'état. Cet enfant sage. Cet enfant sage. دونك باش نعتنا هاد لونفون باش اش من صفة عطيناه؟ بأن عطينا واحد الصفة ديال ساج، يعني لا ساجيس. ساج هي حكيم، ولكن الحكمة زعما. لونفون بيان سور سي ان نون. ساج سي ان ادجيكتيف. دونك ملي غادي نشوفو اتريبي، علاش قربت لكم الامثله ما بين الابيتات اتريبي؟ شديت دي فراز ورجعتهم سو سون دي ميم فراز رجعتهم اتريبي. Donc, cet enfant paraît sage. Cet enfant paraît sage. Enfant, c'est un nom. Sage, c'est un adjectif. Paraît, c'est le verbe paraître. Donc, c'est un verbe d'état. بحالو بحال أي، le verbe être. D'accord? ديما كنلقاو ما بين le nom et l'adjectif un verbe d'état في l'attribut. Une robe rouge. Une robe rouge. Robe c'est un nom. Rouge c'est un adjectif. La robe est rouge. La robe est rouge. La robe c'est un nom. Rouge c'est un adjectif. Et c'est un verbe d'état. Une pizza délicieuse. Non, plus adjectif. يعني هضرنا مثلا
une pizza délicieuse. نشرح لكم كيفاش كنجبدو لو نون. نقدروا نلقاو في اون فراز نلقاو دو نون ولا دو زادجيكتيف، ولكن اش من ادجيكتيف بغينا او لو نون بغينا كنجبدو ديما داك لو نوايو. مثلا هاد لو نون كيكون هو لو نوايو. شنو هو لو نوايو؟ هو الكلمة الأساسية، يعني الكلمة اللي داير عليها الحدث كامل. Une pizza délicieuse. Pizza c'est un nom. Délicieuse adjectif يعني وصفناها يعني راها بنينة لذيذة. Donc في l'attribut نقولو cette pizza semble délicieuse. Donc pizza c'est un nom. Délicieuse adjectif. Semble verbe d'état. Un oiseau noir. Un oiseau noir. كما كتعرفوا لي كولور ديما هما دي زادجيكتيف. oiseau c'est un nom. دونك الا بغينا نرجعو ان oiseau noir الاتريبي هو ابيتيت ان oiseau noir في الابيتيت. الا بغينا نرجعو اتريبي نديرو الوسط لو oiseau مثلا لو oiseau et ou là semble ou là paraître noir. سهلة. Donc l'attribut عطينا واحد un exemple آخر. L'artiste a l'air heureux. L'artiste a l'air heureux. L'artiste c'est un nom. Heureux هو l'adjectif. يعني l'artiste كيبان ليا سعيد. يعني الصفة ديال l'artiste أنه سعيد. A l'air يعني a l'air يعني avoir l'air. الverbe d'être اللي هو هذا avoir l'air verbe avoir. Épithète une pomme rouge. Celle une pomme rouge. Pomme c'est un nom. Rouge adjectif. إلا بغينا نرجعو épithète نقولو la pomme est rouge. غنديرو الوسط ما بين l'adjectif و le nom. نديرو الوسط un verbe d'être كما قلنا. Attribut la petite fille semble triste. La petite fille semble triste. Donc هنا فينا هو le nom. Le nom bien sûr هو la fille le nom. هذا هو le noyau. الكلمة الأساسية اللي عليها الحدث اللي داير على هادشي كامل. Petite adjectif. Triste adjectif. Semble verbe d'état. هذا بالنسبة للدرس ديال الادجيكتيف كاليفيكاتيف ليبيتيت إي لاتريبو. كنتمنى انكم فهمتوا الدرس. درت لكم هذا الدرس في عجاله، وكما كتشوفوا بانني شرحت لكم الابيتيت ولا تريبي، وبغيت نشرح لكم يعني ملي كتبت لكم مثلا بحال هكا لا سي ان ديتيرمينون لا فواتور ان نو هذا يعني بغيت نشرح لكم نجبد لكم شنو هو لادجيكتيف. بعدا الناس اللي ما فاهماش شنو هو لادجيكتيف ولا يلا غادي لي ديبيطون يلا غيفهموا لادجيكتيف شنو هو. فوالا هادشي علاش زدت هادشي. كنتمنى تكونوا فهمتوا الفرق ما بين ابيتيت و لاتريبي. و لو موتور ديال لاتريبي هو لي فيرب ديتا اللي كيكونوا ما بين لو نون و لادجيكتيف. هذا الدرس يعني ساهل وما يمكنش لك ما تفهموش، وكنتمنى نشوفكم في درس اخر ان شاء الله. نهضروا على لادجيكتيف ولا نهضروا على اي درس بغيتوه. نتمنى تكونوا فهمتوا. يلا السلام عليكم، دمتم سالمين.